والدہ مقبول بابا جناب میون مول تیس من رش یہ میر صب نس دربار من خدمت کران تمہ پہ گزرے تم واریہ بزرگ یا تروہ گھر اصلی شریف یہ روز میر صبس خدمت گزار تروہ گھر تب پہ بڑے واریہ تب گئی واریہ گھر مگر تب پہ وت اس بہان ونکس ظلم کر ہے تھی نیرو یہ اچھا کڑھ مگر اس کت گو عیال اس پہ اس پلان توملہ سیر نوان تارِ سیر نوان ربی دہ بنان نبر سیر اس دان ربی دہ گو ترا تم سید اک دان اس ونکس دم اس تھی نیرو یہ لہٰذا سون مطالبہ اس کیا کرو اس سر کیا کران ظلم گھس نا گھن اس شریف غلام احمد پہلے جناب یت پہ ستر ویری مقام کرم اولیا کرام تب پہ سن جد ابلاد یت خدمت گار ٲسمٕتۍ خدمت تم عظمت نیلان کہ تم روپیہ دہ بنان عام طور بنان تہد عیال تس پلان مگر ونکس بالکل ظلم سپدان اوقاف کی طرف کچھ نت خدا ٹھاک کران اگر تم سیف تک تک کران کوشش ات تو ام پہ اس دان کھا ونکس دس برکات تھی نیرو سی ست ہے وہ مگر خدمت گار ڈون پہ تونگ دال یہ دال آج زن آج بیج مگر تیل آس آج ونکس لول وت دان یہ ڈون مگر تم وقت یہ سن جد ابلاد یت کران حفاظت ناؤ محمد صبح پہرے ودیہ احمد پہرے یہ سا اس گئی تقریباً گوس بہت ستت وہر ونکس ستن ورین من آئی نس دہان یت کڑنا آج اس یہ کڑنا اس کرا یہ خدمت اس دارن بہان تمہن دہن مول میون بہان بہت تمہیں چائے انان بت انان یت آج ثنان کٹ اس تہد مطالبہ کیا اس گھر اتھے پہ روزن برقرار میر سن دربارس من بس باقی سن بیم اوقاف تم کھان بلائے اینتن اس کیا تاثر تم تک پکان ات پکان جناب یہ سیف بیس یہ تقریباً پندہ شُرہ ملازم أنم تم بہت اس رشن دمت یس ات وتہ کھینچ اس مجمہ خالی بیس تک نفر زس یہ آو تہ نیو رشو پہ گوم آؤ سٹھا پونس وونس بی آو تومل تومل ترے ڈم پتمس سہ نیو یم سہ کوتاہ کیا رقم اس اوترا مالس پہ آو ام برو ات مالس پہ تم وز کیا ات کر تم سات تک کران اچھا تم سات اوقاف بالکل حس ہمو تھی وشتو ہمو کوتاہ کال گو یہ علاقہ کرمتس ہمو وشتو تھی تعمیر کیا کورمت ہمو ہمو وشتو ہمو رقم کوتاہ نیو ہمو کور نا کہین کہین بیت الخلا جائے اس نس لوکل زوان تمو دیو جوانو کر کم تمو کر یس من اخ حضرت میر سند دربار من یہ کیا ونان فرش بی جار بی رنگ روگن بی لگ کیا نوجوانو دیو ڈرام کھول بس پہ یوکن کھانا